هو يقول يا شباب وداعا، من حسن طروف الجسم ما ينبعن، ترى قد تربح يا شباب وداعا. يا شباب وداعا، محاشن اطراف الجسم ما ينباعن، فرقت تربح. يا شباب تهايا ايام عروانك في زهافي غاية، ايام انا وعندي بالعنيد هواية، معند بنيت القود جبر وطاعن، واليوم ليد ما تقدر على الكبايه، وكفت الانفاصل كلهن يوجعن. يا شباب نسيته في شي واجد صار ما عديته، كم وطن جوبة على الكراع مشيته، يا ما زهل الانظار يا ما ماعن، ويا ما رفيقي بالعلل سليته، وباتن ايام سميح ما يقداعن، ولا شي عمري بالنظر راعيته، ولا تقول كان لا شرا لا باعن. يا شباب تفارق ايام انا كنت معي بيت عميرق، خفيف قفصتي نشبه مثيل البيرق، بعدله لباقه والخطايا صراعا، واليوم من خجل ما عاد نسمع طارق، حتى النظر زولين فيه راعا. يا شباب غريبة فوت الحبيب من فيات حبيبه، خصوصا بعد ودع تكامل شيبة، وحتى المسيا معدوبا يسمعا، نخاف من على المرات فيه الغيبة، يجد الحجية يجرعبا يفجعا.